السلام على يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت عليك مني سلام الله حسين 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 أبدا ما بقيت حسين وبقي الليل والنهار حسين حسين ولا جعله الله آخر العهد مني لزيارتكم السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين غريبة حسين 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 شهيدة حسين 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 غريبة يا حسين يا غريب فمن دخل حصني فمن دخل حصني آمن من عذابي آمن من لحظة عنا يا ربي بعيد جفتك تراني يا من ما جفاني تظل انت اقرب الي من الوريد على نفسي جنيت يا ربي وجيت حنانك قريب على نفسي جنيت كثر من ذنوبي على بابك أتوب ورد وعلى ظهري أشيل الذنوب أقول الله يرحم ولا حتى مهتم ضعت يا إلهي ظلام الدروب كثر من ذنوبي على بابك أتوب ورد وعلى ظهري أشيل الذنوب أقول الله يرحم ولا حتى مهتم ضعت يا إلهي ظلام الدروب رحمتك تغرني وعقابك شديد حسافة زماني
جنيت يا ربي ويجيت حلالك غالي. انا اللي بفعالي على حكمك جري فلا اقدر انكر واقول لك بريء. ندمت واجيتك حزين ارتجيتك يا محسن ولا ترد المسيء. انا اللي بفعالي على حكمك جري فلا اقدر انكر واقول لك بريء. ندمت واجيتك حزين ارتجيتك يا محسن ولا ترد المسيء. لو تردني اخسر ملاذي الوحيد. نويت بحياتي وبقايا السنين أعيش بوصالك وأحس بالحنين. علاقة محبة العبد ويا ربه يا ربي وتعدني من العابدين. نويت بحياتي بقايا السنين أعيش بوصالك وأحس بالحنين. علاقة محبة عبد ويا ربه يا ربي وتعدني من العابدين. وإذا ترضى عني أموت سعيد. حسافة بزماني تمر الثواني وانا بلحظة عنك يا ربي بعيد. جفتك تراني يا من ما جفاني تظل انت اقرب يهم الوريد. على نفسي جنيت يا ربي وجيت حنانك قريب. جمال العبادة جعلني بهيام على لساني ذكرك جميل الكلام. معاني وجودي عرفتها بسجودي يا سر اشتياقي بليالي القيام. جمال العبادة جعلني بهيام وعلى لساني ذكرك جميل الكلام. معاني وجودي عرفتها بسجودي يسر اشتياقي ليالي القيام. يا رب من محبتك ألا من مزيد. حسافة بزماني تمر الثواني وانا بلحظة عنك يا ربي بعيد. جفيتك تراني يا من ما جفاني تظل انت اقرب الهم الوريد. على نفسي جنيت يا ربي وجيت حنانك قريب.
مشتاقة وبعيد الدرب روحي واللي ينتظر ليلة صعب روحي واحبابي بديار الغرب إلك إلك نشمي روحي مشتاقة واللي ينتظر واللي ينتظر بلا صحو واحبابي بديار الغرب للبقيع اللي يمشي يشعر بالظلامة للبقيع اللي يمشي يشعر بالظلامة والمصايب على الأئمة يكشف أصحاب الضلالة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله كما هو أحل الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيبنا وحبيب إله العالمين سيدنا الممجد بشيرنا المسدد المصطفى الأمجد أبي القاسم محمد وعلى آل بيته الطيبين الطاهرين المعصومين المظلومين لا سيما بقية الله في الأرضين إمام زماننا هذا حجة ابن الحسن روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء وجعلنا من خير أعوانه وأنصاره رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. السلام عليكم ورحمة الله وبركاته. Dear viewers, here we are with another episode of Salam Ya Hussein, third month in a row. A great blessing of Allah subhanahu wa ta'ala from the holy shrine of Imam Hussein alayhi salatu wasalam in the service of millions Muslims and human beings and mankind all over the world. It's an opportunity given to us by Allah subhanahu wa ta'ala in which we connect millions of lovers of Imam Hussein alayhi salatu wasalam to their master Abi Abdullah al-Hussein alayhi salatu wasalam. The format of our program is, I will start inshallah with a ziyara on behalf of you all brothers and sisters sitting around the world in front of your TV sets and watching this live episode from Holy Shrine of Imam Hussein alayhi salatu wasalam. Today in Karbala, where I am standing in the Haram of Imam Hussein alayhi salatu wasalam, is Friday. But there are the part of the world where today is Thursday. So the recommendation of the ziyara of Imam Hussain alayhi salatu wasalam, which is on Thursday, you will get the both sawab, of course, inshallah, that from your side, you will be reciting the ziyara of Imam Hussain alayhi salatu wasalam being Thursday night, while we stand over here being Friday morning. Let's start with ziyara on behalf of you all brothers and sisters, and of course also our marhumeen, that they no more can come to say their salam to our master Abi Abdullah al-Hussain alayhi salatu wasalam. You make your niyah inshallah. I will start this ziyara, and then of course our phone lines will be open, and then you can call in and you can participate directly by your own call and by your own voice saying your salam and expressing your feeling towards your master Imam Hussain alayhi salatu wasalam. A'udhu billahi min ash-shaytan rajim. Bismillahir Rahmanir Rahim. Assalamu alayka ya Aba Abdullah wa ala al-arwah allati halat bi fina'ik. Alayka minni salamullah ya badamma baqitu wa baqiya al-layl wa an-nahar wa la ja'alahu Allah akhir al-ahd minni li ziyaratikum. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين ورحمة الله وبركاته.
May Allah accept our ziyarah. May Allah to give all of us tawfiq that inshallah at least once in our lifetime we'll be able to come and say our salam to our master Abi Abdullah al-Husayn al-Salatu Islam. He is the one that who is a master of millions all around the world. He is the one that lives in the hearts of millions of Muslims, regardless that they belongs to any sect, because our master Imam Husayn al-Salatu Islam doesn't belong to any specific group. Here you go, our lines are open. There is a first call from USA. Salamun alaikum wa rahmatullahi wa barakatuh. Alaykum assalam wa rahmatullahi wa barakatuh. Sister from the Holy Shrine of Imam Husayn alayhi salam, we are in your service. Please go ahead and say your salam to our master Abi Abdullah al-Husayn alayhi salam. You are the first caller of our today's show. Bismillah. Ji bilkul. Assalamu alaikum ya Abdullah, assalamu alaikum ya Ibn Rasulullah, assalamu alaikum ya Ibn Amir al-Mu'mineen, Ibn Sayyid al-Wasteen, assalamu alaikum ya Fatima al-Zahra, assalamu alaikum ya Abdullah, wa ala al-Hirrahi al-Lati al-Lati fana'ika wa alaika minni, assalamu alaikum, abadam ma baqiyat wa baqiyat al-Layl wa al-Naharu, فَلَا جَعَلَ اللَّهُ الْآخِرَ الْآخِرِ مِنِّي لِزِيَارَتِكُمْ وَالسَّلَامُ عَلَى الْحُسَيْنِ وَعَلَى عَلِي بِنِ الْحُسَيْنِ وَعَلَى أَوْلَادِ الْحُسَيْنِ وَعَلَى أَصْحَابِ الْحُسَيْنِ وَرَحْمَتُ اللَّهِ وَبَرَكَاتُهُ. میرے بچوں کے لیے، میرے بھیا، میرے بہن بھائی، میری امی، سب کے لیے دعا کریں گا انشاءاللہ. ڈیفینیٹلی مے اللہ ایکسیپٹ یور زیارہ، مے اللہ گیو یو دی بیسٹ ریوارڈ، اینڈ مے اللہ ایکسیپٹ یور پریئرز انشاءاللہ العزیز. اجرکم اللہ صلی اللہ علیہ وسلم. آپ کی توفیق میں اضافہ ہو، آپ کے وسیلے سے ہم یہاں تک پہنچے. الہی آمین. تھینک یو، بہت بہت شکریہ. تھینک یو اینڈ جزاک اللہ سسٹر شانہ فرام میری لینڈ امریکہ فار کالنگ اینڈ بینگ دی فرسٹ کالر آف آور ٹوڈیز پروگرام اینڈ آلسو ایکسپریسنگ یور اون فیلنگس ٹوورڈز یور ماسٹر ان شاء اللہ. آئی ول پرے اینڈ آف کورس آئی ول آسک ایوری بڈی ٹو پرے فار ہر اینڈ آف کورس آل آور ویورز اینڈ آل مومنین اینڈ مومنات ویئر ایور دے آر نو میٹر ویئر دے لیو. This is an opportunity. Yes, this is that it is a global village right now. I mean, this is that the world has shrinked and has become a global village. And yes, that's true. There is no doubt about that. Now, East connects West and West connects to the East. There is no difference between East and West. And the distance has no meanings anymore. Nothing seems far away. Nothing seems like, you know, it's very far from us. No, of course not like that. No more. The technology has made it very easy. Alhamdulillah, it's a blessing of Allah subhanahu wa ta'ala that a person sitting in the West can connect in a seconds to the East, and especially the followers of Ahl Bayt alayhi salatu wasalam, sitting everywhere all over the world at their home, and they can connect to their master by just picking up the call and just saying Assalamu alayka ya Aba Abdullah. And here you go, your voice flies and it comes to your master Abi Abdullah al-Husayn al-Salatu Islam right here in Haram of Imam Husayn al-Salatu Islam, in the holy shrine of Abi Abdullah al-Husayn al-Salatu Islam. And here is the connection, of course. And of course there is no doubt about that. It's a blessing of Allah subhanahu wa ta'ala that He has given us that we are able to connect you, and we are able to be a bridge between you and your master Imam Husayn al-Salatu Islam, which of course sits in our hearts, which we love the most. Yes, we have our next caller with us, inshallah. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Wa alaikum assalam. I'm from Karachi. Yes, yes, sister, go ahead. I want to send my salam to. Yes, yes, please go ahead. We are in your service. From the holy haram of Imam Husayn alayhi salatu wasalam. Inshallah, definitely. May Allah accept all the prayers of all Mu'minin and Mu'minat.
Inshallah, inshallah. And may Allah give you the best. Thank you, Jazakallah. Salaam alaikum Allah. Yes. خب ما یک اتصالی داریم از خود تهران آقای جمشید سلام علیکم و رحمت الله و برکاته سلام علیکم السلام و رحمت الله بفرمایید در خدمت شما هستیم خسته نباشید سلامت باشی از بارگاه ملکوتی محتاجم به دعا انشاءالله در خدمت شما هستیم بفرمایید سلامتون رو به ابی عبدالله الحسین علیه السلام تقدیم کنید السلام عليك يا رب الله السلام عليك يا رب الله ولا أرضاه التي ألت بفرائك عليك مني سلام الله أبدا ما بغي وبغي الليل والنهار ولا جر الله آخر أحد مني زيارتكم السلام على الحسين ولا علي ابن الحسين ولا أولاد الحسين ولا أصحاب الحسين السلام عليك يا قمر بني هاشم يا بطل الحوائج ورحمة الله وبركاته احسنتم ان شاء الله شما برای ما دعا کنید خداوند متعال این زیارت شما را قبول بفرماید و اجر عظیم عنایت بفرماید سلامت باشید ممنون خداحافظ خداحافظ بینندگان عزیز و محترم همینطوری که شما مستحضر هستید که الحمدلله این برنامه ما متعلق به همه کسانی هست به هر زبونی که میخواهند با آقای خودشان ابی عبدالله الحسین علیه السلام حرف بزنند سلام خودشون را تقدیم کنند به زبان انگلیسی به زبان فارسی به زبان اردو الحمدلله رب العالمین ما سعیمون همین هست که انشاءالله از بارگاه ملکوتی ابی عبدالله الحسین علیه السلام بتوانیم در خدمت شما باشیم که هر کجای دنیا شما نشستید بتونید به آقای مون به مولایمون ابی عبدالله الحسین علیه السلام سلام مورا تقدیم کنیم انشاءالله دعاهای مورا سپورت کنیم به خود ابی عبدالله الحسین علیه السلام و از خدا بخواهیم انشاءالله Yes, we have a next caller, Sister Praveen from America. سلام علیکم و رحمت الله و برکاته علیکم السلام و رحمت الله و برکاته Yes, Sister بله تو سلام کنید و علیکم جی ضرور ضرور بسم الله ہم آپ کی خدمت میں حاضر ہیں جی السلام علیکم یا ابا السلام علیکم اپنے رسول اللہ السلام علیکم اپنے امیر المؤمنین و اپنے سید المسلمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم ابو الفضل عباس اپنے امیر المؤمنین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ احسنتم تقبل اللہ انشاءاللہ خدا قبول فرمائے میں نے دعا تو میں نے کی آپ نے دوا بھی کی کہ نہیں جی اگر آپ کو یاد ہو جی بالکل بالکل بہت اچھا تھا جی جی بالکل آپ نے مجھ سے وعدہ کیا تھا کہ وہاں پہ جا کے پانی پاسپورٹ کا انشاءاللہ انشاءاللہ میں یہاں پر کوشش کروں گا آپ دعا کیجئے اس وقت دیکھیے آپ کی کال ملی ہے الحمدللہ آپ کے سامنے ذریعہ امام حسین علیہ السلام ہے آپ خود اپنے مولا کی خدمت میں جو ہے نا عرض کیجئے کہ مولا آپ کو بہت جلد اپنی زیارت کے لیے قریب سے بلائیں انشاءاللہ علیہ میں بھی آپ کے لیے دعا کروں گا اور تمام مومنین سے بھی کروں گا سسٹر زہرا فرام آسٹریلیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم علیکم السلام و رحمۃ اللہ وبرکاتہ یس سسٹر زہرا پلیز گو ہیڈ وی آر ان السلام علیکم یس پلیز گو ہیڈ السلام علیکم یا ابو عبد الله وعلى الارواح التي خلصت سماعي كنت لي سلام الله ابدا وما بقيت بقي الليل والنهار ولا جعل الله اخر العهد مني زيارتكم السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى اولاد الحسين وعلى اصحاب الحسين احسنتم تقبل الله may Allah accept your prayers and may Allah accept your ziyarah and give you the best reward inshallah inshallah بحق ابي عبد الله الرسول عليه الصلاه والسلام inshallah thank you alaikum assalam wa rahmatullahi wa barakatuh thank you very much zahra from australia may Allah give her and her whole family best reward inshallah alaziz ajrukum allah wa sallamakum allah alhamdulillah rabbil alamin from east from west from all over the world mu'minin getting benefit from this program اوكي وفي خدمه المشاهد
من الحند. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. أحب أن أزور من عنبان. في خدمتكم، تشرفوني. تفضل، في خدمتكم من حرم إمام حسين عليه الصلاة والسلام، تفضل. اللهم صل على محمد وآل محمد. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين الذين تقولون هذه أخذين الحسين ورحمة الله وبركاته. اللهم صل على محمد وآل محمد. اللهم كل وليك الحبيب بن الحسن صلوات الله عليه وعلى آبائه الطيبين الطاهرين في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنوا أرضك طوعا وتمتعوا فيها طويلا. وهب لنا رأسه ورحمته ودعاء برحمتك يا أخوان الرحمين، وشكرا كثيرا على كل القائمين بهذا العمل المبارك. أحسن أخي، عندي سؤال لك، كيف تقدر تشاهد هذا البرنامج في الهند؟ هذه البرامج برامج مباركة، ونسأل الله أن يبارك في عملكم وينشر وكما تقومون به الإمام الحسين والإمام المهدي المنتظر عبد الله فرجه الشريف. صحيح صحيح، سلمكم الله، شكرا جزيلا لاتصالكم إن شاء الله، سلمكم الله. أحسن. Yes, we have the next caller, brother Haider Abbas from Pakistan. Salamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Wa alaikum assalam, Wali sahab, how are you? आप कैसे हैं? I am fine, alhamdulillah. Allah का शुक्र है, परवरदिगार का करम है. आप सुनाएं, और आप और आपकी फैमिली के इमाम हुसैन अलैहि सलाम को अपना सलाम पेश करूंगा, और आपसे भी इल्तिजा है कि हमें दुआओं में याद किया करें. जरूर इंशाल्लाह, जरूर इंशाल्लाह, हम आपकी खिदमत में हाजिर हैं. बिस्मिल्लाह जी, अपना सलाम अपने मौला की बारगाह में पेश कीजिए. अल्लाहिर रहमान रहीम. अस्सलामु अलैक या अबा अब्दुल्लाह, अस्सलामु अलैक या इब्न रसूलुल्लाह, अस्सलामु अलैक या इब्न अमीरुल मोमिनीन ابن سید الوصین، السلام علیکم ابن فاطمۃ الزہرا سیدت النساء العالمین، السلام علیکم اسرار اللہ ابن سار الموت، السلام علیکم وعلى الارواح التي قلت بثنائك عليك مني سلام الله ابدا ما بقيت في الليل والنهار، السلام عليك يا ابا عبد الله وعلى الارواح التي قلت بثنائك عليك مني سلام الله، السلام عليك وعبد الله والتي حلت بثنائك عليك مني سلام الله ابدا ما بقيت في الليل والنهار، جعله الله في العهد مني لزيارتكم، السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى اولاد الحسين وعلى اصحاب الحسين. احسنتم، بہت بہت شکریہ حیدر عباس صاحب، جزاک اللہ، سلمکم اللہ، خدا آپ کی زیارت کو قبول فرمائے. زیادہ آپ بہت اچھی جگہ پہ بیٹھے ہوئے ہیں. الحمد للہ. Thank you. بہت بہت شکریہ، جزاک اللہ، بہت آپ کی سروس اچھی ہے، خدا قبول، بہت خدا قبول فرمائے، بہت بہت شکریہ آغا جان، جزاک اللہ، سلام مکمل. We have our next caller with us, sister Sheila from America. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم ورحمۃ اللہ. الحمدللہ. خوار عزیز شما کجا ہے؟ امریکہ زنگ میزنید؟ من از کالیفرنیا سے بات میکنم. آہ خوار عزیز، خوب خوب هستید انشاءاللہ؟ الحمدللہ، خدا قبول باشی انشاءاللہ، زیارت سلامت باشی، خدا قبول کنه و به همه ما توفیق عنایت بفرماید. بفرمایید، در خدمت شما هستیم انشاءاللہ. اول از همه اگر شما سوال شما داشتم، خواستم یک سلام به آقای من امام حسین برسانم. حتما برسانی، در خدمت شما هستیم، حتما برای شما دعا میکنیم. بفرمایید، در خدمتیم. السلام علیکم یا ابو عبداللہ حسین، السلام علیکم یا ابن رسول اللہ، السلام علیکم یا ابن امیر المومنین یا ابن سید الرسولین، السلام علیکم یا ابن فاطمۃ الزہرا سیدت النساء العالمین، السلام علیکم یا سار اللہ یا ابن سارا والرسول منصور، السلام علیکم وعلى الارواح التي بارك عليكم مني جميعا سلام الله ابدا ما بقيت وزحم الليل والنهار، ولا تهل الله اخر العهد مني لزيارتكم، السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى اولاد الحسين وعلى اصحاب الحسين ورحمه الله وبركاته. احسن معترجم بدعاء، جزاك الله، ممنون، متشکر که زنگ زدید. البته تبریک عرض میکنم که موفق شدید، الحمدلله، خدا
توفیقات شما و خانواده شما بیشتر بفرمایید و انشاءالله اجر عظیمی برای این زیارت ابی عبدالله الحسین علیه السلام به شما عنایت بفرمایید. حتما امشب در کالیفرنیا شب جمعه هست. الحمدلله چه توفیقی که موفق میشوید و میتوانید سلامتون رو تقدیم کنید به خدمت ابی عبدالله الحسین علیه السلام. والحمدلله رب العالمین. It's a blessing of Allah subhanahu wa ta'ala. There is no doubt about that. We have a hadith from Imam Ja'far al-Sadiq alayhi salatu wasalam that whatever the blessings of Allah subhanahu wa ta'ala comes towards you, say Alhamdulillah. It will be practically following the saying of Allah subhanahu wa ta'ala, وَلَيْنْ شَكَرْتُمْ لَعَذِيدَنَّكُمْ وَلَيْنْ كَفَرْتُمْ إِنَّ أَوَابِي لَشَدِيدٌ. If we pay thanks towards Allah subhanahu wa ta'ala for his blessings, he will increase his blessings. And of course, in this kind of blessings, increasing mean we want the continuity of these blessings and tawfiqat from Allah subhanahu wa ta'ala. خب ما یک تماس دیگری داریم. آقای حلیمی از رشت، سلام علیکم و رحمت الله و برکاته. بفرمایید آقای حلیمی. محتاج بودم. الحمدلله خدا را شکر. شما خانواده شما خوب هستید انشاءالله؟ السلام علیکم یا با عبدالله. انا ارواح الیکی حلیت بسنائک عليك مني سلام الله ابدا ما بغيك ولا بي ليل ونهار ومن الحمد لله. الحمد لله خدا را شکر ان شاء الله که شما هم خوب باشید. برای ما هم دعا بفرمایید از بارگاه ملکوتی ابی عبد الله. اللهم بني كل حجه ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعه في كل الساعه عليا حافظا وقائدا ناصرا مدير نيلا وعينا وعطا سكنه عن ذكر الله ومتاعه فيها برحمتك يا ارحم الراحمين. احسنت. السلام على بهوا برس حتما در خدمت شما هستم. امید خدا صبح نزدیک است. صاد دعای خدمت الحمد و هم دعا کنید که عوام و امام زمان حتی زودتر تشید بیارن ما از این دنیایی که واقعا. احسنت. بله صدای شما را دارم حاج آقا. بفرمایید. بله صدای شما هم دارم. بفرمایید. خیلی دعا بفرمایید. ما را اینجا یاد بیرد من پرستای سوان اینجا بودم. خب احسن. انشاءالله خدا بازم توفیق عنایت بفرمایید که شما دو مرتبه تشریف بیارید اینجا. دعا بکنید لطف آقا باشید که ما دعا رو پابوس آقا برید. حتما انشاءالله. خیلی ممنون. سلامت باشید. محتاجم به دعا. یا علی خدا حافظ. انشاءالله. We have another caller, Najwa from Australia. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Okay, no problem. The call has been dropped, but either a brother or sister, they can try again, inshallah al-Aziz. We are in your service from the Holy Shrine of Imam Hussain alayhi salatu wassalam. As you can see, alhamdulillah, somewhere is a night, somewhere is a day. In California, it's already, you know, is a night time. And we see like in New York, it's very close to the midnight. And we see like in, for example, Tehran, you know, the day has started already, has begun, is getting to start. Okay, we are in the service of, I believe, Ukhti al-Karima in Australia, Sayyid Najwa. Assalamu alaikum wa rahmatullah. Arakhi al-Karima. Alaykum as-salam wa rahmatullah wa barakatuh. Tafadjal, fi khidmatikum. Alaykum as-salam. I'm Sajjah. I'm Sajjah. Tafadjal. Taqra ziyaratikum. Ukhti al-Karima, fi khidmatikum. Tafadjal. Mashkurin. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي جعل الحمد مفتاحا لذكره وخلق الاشياء ناطقه بحمده وشكره والصلاه والسلام على النبي محمد. اللهم صل على محمد وعلى اله وصحبه. اسمي محمود وعلى اله الطاهرين اولي المكارم والزيت. اللهم صل على محمد.
السلام عليك يا عبد الله. السلام عليك يا ابن رسول الله. السلام عليك يا ابن أمير المؤمنين وابن سيد المرسلين. السلام عليك يا فاطمة يا سيد النساء العالمين. السلام عليك يا عبد الله. السلام يا عبد الله. السلام عليك يا ابن رسول الله. السلام عليك يا ابن أمير المؤمنين وابن سيد المرسلين. السلام عليك يا ابن فاطمة سيد النساء العالمين. السلام عليك يا سارة يا سارة ومسلم وزير. السلام عليك يا عبد الله والأرواح التي حلت بصناعك. عليك مني سلام الله أبدا ما بقيت وبقيت الليل والنهار ولا جعل الله آخر الأرض مني لزيارتكم. السلام على الحسين وعلى أبي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين وعلى أخت الشيخ عقيلة زينب بنت الأمير المؤمنين وعلى أخيك الفضل العباس فضل العباس بن الحوائي. والسلام عليكم ورحمة الله وبركاته. هذا يوم الجمعة يوم جمعة مبارك وجميع الأفراد يجتمعون. السلام عليكم ورحمة الله وبركاته. أحسن جزاك الله سلمكم الله أجركم لله وشكرا جزيلا لاتصالكم أختي الكريمة من الأستراليا. Hope inshallah we are in your service, dear brothers and sisters. A blessing of Allah subhanahu wa ta'ala. As I said, that somewhere it's getting late night, somewhere the sun has all been gone down, and somewhere the sun is rising. But we can see all over the world a central point for the whole universe, a central point for the whole human being and mankind. And what is the central point? The central point is our master Abi Abdullah al-Hussein alayhi salatu wassalam. And you can see from east, from west, from right, from left, from south, from north, from everywhere the waves are coming towards our master Abi Abdullah al-Hussein alayhi salatu wassalam. And of course a waves of light and guidance are going towards the whole world where our people are sitting watching this, and of course getting the benefit out of it, praying, saying their salam, asking Allah subhanahu wa ta'ala for the problems that they have and the difficulties they faces, and asking Allah subhanahu wa ta'ala to resolve those problems, asking Allah subhanahu wa ta'ala to accept their prayers, asking Allah subhanahu wa ta'ala for the best reward, trying their best to get closer to Allah subhanahu wa ta'ala. Okay, we will have a short break and inshallah we'll be back after a short break. Tune in, dear brothers and sisters from all over the world. Yes, here you go. دل علی جلال ویا تھی لاشا سب پامال ویا تھی ہائے کہو کر بلا ہے حسینی ماتم نبل کی صدا بس ان جو بغا ہے حسینی ماتم نبل کی صدا ہے حسینی ماتم
مولا غازی اسم وفا آئے حسینی ماتم نفلت صدا آئے حسینی ماتم سارا جی دعا آئے حسینی ماتم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. After a short break, once again we are in your service from the holy shrine of Imam Hussain al-Salam, Abi Abdullah al-Hussain al-Salam. Here we go again, inshallah al-Aziz, connecting you brothers and sisters from all over the world to our holy master Imam Hussain al-Salam by your calls, inshallah al-Aziz. We see that so many calls are being dropped because somehow the connection is very poor. Okay, let's start, inshallah al-Aziz. We have another caller with us, brother Waqar from America. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Wa alaikum assalam wa rahmatullahi. Ji aga jaan. Allah ka shukr hai. Zahid Wala sahab. Waqar bolna, Waqar Bangai. Acha, Waqar Bangai sahab ji, Pennsylvania se. Kya hal hai aga jaan? Theek thaak hai, afiyat se hain? Dua hai aapki khairiyat. Alhamdulillah. Shukriya Allah, aapko jazaa khair de جو آپ اتنا نیک اور بڑا کام انجام دے رہے ہیں. الہی آمین. جیسے لوگ جو وہاں آ نہیں پا رہے, آپ ہمیں گھر سے ہی الحمدللہ خدا قبول فرما. بسم اللہ جی, ہم آپ کی خدمت میں حاضر ہیں. بسم اللہ, سلام پیش کیجیے. السلام علیکم یا ابا عبد اللہ الحسین وعلی الارواح التي هلت بفنائک. السلام علیکم علی جدک و ابیک. السلام علیکم علی امک و اخیک و اخیک. السلام علیکم علی تسعد المعصومین من ذریۃ الانبیاء. السلام علیکم علی جمیع شہداء معکم رحمۃ اللہ وبرکاتہ. شکریہ آغا صاحب, خدا آپ کی توفیق میں اضافہ فرمایا. کرنا چاہتا ہوں جی جی مرحومین کے لیے دعا کرے میرے بھی اور سب کے, آپ کی والدہ بھی اور وہ جتنے مومنین خصوص شہداء پاکستان کے, عراق کے, افغانستان اور گلگت اور کوئٹہ کے, کراچی کے, انشاءاللہ ضرور ضرور دعا کیجیے کہ اللہ ہمیں جلد از جلد موقع دے کہ ہم خود کی حاضر ہو. انشاءاللہ آغا جان, ڈیرہ مہربانی آغا صاحب, ڈیرہ مہربانی, شکریہ, جزاک اللہ, السلام علیکم. اللہ علیکم السلام ورحمۃ اللہ, تقبل اللہ, جزاک اللہ, السلام علیکم. اللہ, یہ تھے ہمارے وقار بنگش صاحب پینسلوینیا امریکہ سے. خدا بند مطالع ان کی زیارت کو قبول فرمائے اور انشاءاللہ العزیز سب کی توفیقات میں اضافہ فرمائے. مے اللہ ایکسپٹ دی پریئرز آف آل مومنین اینڈ مومنات انشاءاللہ. آمین یا الہ العالمین انشاءاللہ العزیز. Well, الحمدللہ brothers and sisters, though I can understand that it really gets late in the east coast of North America, but still الحمدللہ رب العالمین, people being up and sitting in front of their TV sets and watching this program call
Salam Ya Hussain. Yes, we have our next caller from Pakistan. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Hello, assalamu alaikum. Alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. مولا بس میری مدد کیجیے گا, میرا شوہر بہت بیمار ہے, انہیں صحت دیجیے گا, اور ہم سب آپ سے دعا ہے, آپ کی مولا کے حضور میری ایک گزارش ہے. انشاءاللہ میں ضرور دعا کروں گا پروردگار, بس آپ دعا کیجئے, خدا ہماری دعاؤں کو قبول فرمائے انشاءاللہ العزیز. میں ضرور آپ کا سلام خصوصی بھی جو ہے وہ اپنے مولا کی بارگاہ میں پہنچاؤں گا انشاءاللہ العزیز. پروردگار آپ کو اس کا اجر عظیم عطا فرمائے, اور انشاءاللہ العزیز تمام تر مومنین اور مومنات جن کے دل میں تڑپ ہے, جن کے دل میں خواہش ہے, جن کے دل میں ایک بے چینی اور بے قراری ہے, جو اپنے مولا کی بارگاہ میں حاضر ہونا چاہتے ہیں, میری دعا ہے کہ پروردگار سب کو یہ توفیق عطا فرمائے. We have a next caller with us. السلام علیکم ورحمت اللہ from USA. السلام علیکم مولانا. علیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. جی سسٹر. مولانا میں شکاگو سے بول رہی ہوں. جی جی سسٹر جی. اور بتا رہے آج کیا معجزہ ہو گیا ہے کہ میری کال مل گئی ہے. الحمدللہ رب العالمین. الحمدللہ میں نے پچھلی دفعہ بھی بڑی ٹرائی کی, اس دفعہ بھی تو لیکن کوئی نہیں ملی. الحمدللہ انسان کوشش کرتا رہے تو خدا بھی مل جاتا ہے, اور یقیناً امام حسین علیہ الصلوۃ والسلام کے سامنے بیٹھی ہوئی تھی, بس مولا سے دعا کر رہی تھی کہ ملا دے میری کال. الحمدللہ الحمدللہ. بسم اللہ جی, آپ اپنے مولا کی بارگاہ میں اپنا سلام پیش کیجئے اور اپنا اظہار عقیدت کیجئے. اللہم صل علی محمد وآل محمد. السلام علیکم یا عبد اللہ الحسین. السلام علیکم یا ابن رسول اللہ. السلام علیکم یا ابن امیر المومنین و ابن سید البشرین. السلام علیکم یا ابن فاطمہ الزہرا سلام اللہ علیہ. السلام علیکم یا ابو الفضل العباس. السلام علیکم یا اصحاب الحسین. السلام علیکم یا اولاد الحسین. السلام علیکم یا شہیدان کربلا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. احسن تقبل اللہ, خدا قبول. مولانا میری ایک ریکویسٹ ہے, جی جی حکم. جی جی. یہ خصوصی دعا کرے میری بھتیجی کو نا, آنکھ میں گولی لگی ہے اور اس کی آنکھ ضائع ہو گئی. پروردگار ان کو شفا کاملہ عاجلہ عنایت فرمائے. مولا اپنے معجزے سے اس کی آنکھوں کا نور واپس کر دے, ابھی تک تو ڈاکٹروں نے کہا کہ اس کا نور نہیں ہے. انشاءاللہ پروردگار جو ہے وہ دنیا کے بہترین ڈاکٹر کا نام حسین ابن علی علیہ الصلوۃ والسلام ہے, اور یقیناً انشاءاللہ پروردگار اسی ڈاکٹر کے صدقے میں اور بیمار کربلا کے صدقے میں انشاءاللہ ان کی آنکھوں کا نور پروردگار ان کو جو ہے نا واپس لوٹائے انشاءاللہ العزیز. میں بھی دعا کروں گا اور تمام تر مومنین سے بھی گزارش کروں گا کہ وہ آپ کی بھتیجی کے لیے دعا کریں. بہت بہت شکریہ سسٹر, جزاک اللہ اور سلام علیکم. وی ہیو اے نیکسٹ کالر ود اس, برادر یحییٰ فرام پاکستان. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جی آغا جان, آپ کہاں سے کال کر رہے ہیں؟ السلام علیکم. علیکم السلام. جی آغا جان آپ, اوکے آپ کی آواز جو ہے نا وہ یعنی آپ کی کال ڈراپ ہو گئی ہے. برادر یحییٰ فرام پاکستان, آئی ڈونٹ نو فرام وچ سٹی آف پاکستان, بٹ اینی وے یو ول آلسو بی ان دی لسٹ آف زائرین ابی عبداللہ حسین علیہ الصلوۃ والسلام آف ٹوڈے ان شاء اللہ. یور نیم ول آلسو بی ان دی لسٹ آف دی زائرین آف امام حسین علیہ الصلوۃ والسلام آف 25th ذی قعدہ ان شاء اللہ العزیز. برادر یحییٰ فرام پاکستان. الحمد للہ, دیٹس ہاؤ اٹ ورکس. یو ٹرائی اینڈ یو شوڈ ناٹ ریئلی گیو اپ, دیٹس ایگزیکٹلی وٹ اٹ از. اف یو کیپ ٹرائنگ آف کورس یو گیٹ دی ریزلٹ. یس وی ہیو اے نیکسٹ کالر ود اس, برادر شاہد رضا فرام پاکستان. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم. جی شاہد رضا صاحب آپ کا کیا حال ہے اور آپ کس شہر سے کال کر رہے ہیں؟ یقیناً کراچی سے آئی بلیو, رائٹ؟ جی کراچی سے بات کر رہا ہوں. جی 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 ضرور جناب, ہم آپ کی خدمت میں. سب
تمام میں یہ دعا کیجئے. ضرور انشاءاللہ. ہمارے لیے بھی دعا کیجئے, ہم قصہ ہم کربلا میں کریں انشاءاللہ. انشاءاللہ انشاءاللہ. بسم اللہ جی, آپ اپنا سلام بھی پیش کیجئے مولا حسین کی بارگاہ میں. سلام علیہ گا یہ حسین عظیم اللہ. یا حسین عظیم مولا اجركم الله اجركم الله. اجركم الله سلمكم الله. حضرت رشاد رضا I believe کے best salam to our master Imam Hussain alayhi salam, where we don't say anything, we express and we pay our condolences to our Imam Imam Hussain alayhi salam. Alhamdulillah, alhamdulillah. Allah kainat ke wale ka bibi zara salamullah ke roze ki ifadat kare ilahi alhamdulillah amin ilahi amin jazakallah salamukum allah تھینک یو برادر شاہد رضا, جزاک اللہ اور سلامکم اللہ اینڈ تقبل اللہ ان شاء اللہ. ان شاء اللہ العزیز مے اللہ گیو یو دی بیسٹ ریوارڈ. ایز آئی سیڈ دیٹ یو نو انسٹینڈ آف سیئنگ سم تھنگ آئی تھنک یور آئیز اسپیکس لاؤڈر دین یور ٹنگ, یور ٹیئرز اینڈ یور کرائز in the khidmah of Imam Hussain alayhi salatu wasalam comes louder and quicker, I believe. That's exactly what it is. Alhamdulillah. Alhamdulillah. May Allah accept our these tears, accept our these cries, that till the day of judgment, mankind is going to be crying upon Imam Hussain alayhi salatu wasalam. That's exactly what it is. Whenever we hear, how come not we cry while when Fatima Zahra salamu alayha, she handed over Imam Hussain alayhi salatu wasalam to our Holy Prophet Muhammad sallallahu alayhi wa sallam, he started to cry. And when Fatima Zahra asked, she said, Baba, he is my son and Arabs don't cry upon son. Rasulullah said, Hadha al-Husayn, Fatima, yes, he is a son, but he is my Hussain. And Jibreel told everything to Rasulullah and he cried upon the birth of Imam Hussain alayhi salam. We have a next caller with us, Sister Khatija from Australia. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Alaykum assalam wa rahmatullahi. Assalamu alayka ya Aba Abdullah. Assalamu alayka ya Fitnah. Assalamu alayka wa rahmatullahi. وشاهده على خلقه. السلام عليك ابن رسول الله. السلام عليك ابن علي المصطفى. السلام عليك ابن فاطمه الزهراء. اشهد انك قد اقمت الصلاه واعطيت الزكاه وامرت بالمعروف ونهيت عن المنكر وجاهدت في سبيل الله حتى اتاك اليقين, فصلى الله عليك حيا وميتا. أشهد أنك على دين من ربك جئت مقرا بالذنوب لتشفع لي عند ربك يا رسول الله. أشهد أنك أشهد الله أني عندك ميثاقا واحدا إني أدرك الميثاق. أشهد لي عند ربك أنك أنت الشاهد. السلام عليكم ورحمة الله وبركاته. أحسنتم أحسنتم, جزاك الله شكرا جزيلا, سلمكم الله, تقبل الله أعمالكم إن شاء الله. May Allah give you the best reward. Yes, we have Umm Fatima from America. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله. عليكم عليكم السلام. السلام عليك يا مولاي أبا عبد الله. السلام عليك يا مولاي أمير المؤمنين. السلام عليك وعلى الجماعة التي حلت بثنائك يا مولاي. رزقنا الله زيارتك في الدنيا وشفاعتك في الآخرة يا مولاي. السلام عليك وعلى أختك سيدة المظلومة.
يا مولاي يا أبا عبد الله، يا مولاي السلام عليك وعلى أخيك أبو بكر والعبد تقبل الله إن شاء الله. May Allah accept it. May Allah give you the best reward, sister. May Allah, may Allah, may Allah give you the best reward. Salamakum Allah, shukran jazila. Salam. Yes, we have next caller with us, brother Qamar from Pakistan. Salamun alaikum wa rahmatullahi wa barakatuh. Ji aga jan, salamun alaikum wa rahmatullahi wa barakatuh. Hello. Ji, salam alaikum aga jan. جی جی آغا جان ہم آپ کی خدمت میں حاضر ہیں بسم اللہ جی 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 بسم اللہ آغا جان برادر قمر آپ کی کال جو ہے نا وہ ڈراپ ہو گئی ہے پلیز آپ دوبارہ کال کر لیجیے گا آئی بلیو کہ یو آر کالنگ یور مام بٹ اینی وے جسٹ کیپ دیم ریڈی ون یو کال بیکاز یو نو وی ڈونٹ ہیو دیٹ مچ ٹائم and it also drops after I believe the most 2 minutes. That's exactly, you know, is with the system actually, you know, that's exactly what happens. Well, anyway, inshallah al-aziz, I believe that you will try again and you will inshallah get connect inshallah. Dear brothers and sisters, as I mentioned earlier also, whenever you call, just call and, you know, make it very short and brief so we will be able to accommodate as much as inshallah al-aziz, as many as we could inshallah, so more people will be able to say their salam to our master Abi Abdullah al-Hussein alayhi salatu wasalam. If your call get dropped, you can call back again. Let me say again that, okay, we have a caller from Pakistan. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم. اوکے دی کال ہیز بن ڈراپ، دیٹس اوکے، نو پرابلم. آئی مین ٹیلیفونک، آئی مین ٹیلی کمیونیکیشن سسٹم ان عراق ایز ایوری باڈی نوز از ناٹ یٹ دیٹ اسٹیبل، سو دیٹس وائی سم ٹائم وی کانٹ ہیئر یو گائز اینڈ سم ٹائم یور کال ڈراپس آٹومیٹکلی and sometimes there is a breakage. So I believe that you have to be patient. So when your call gets connect, then try to speak loudly and of course also wait for the connection, and if there is any droppage or breakage, then try to connect again inshallah al-aziz. I'm sure that if you keep trying, your call will get connect. This program Salam Ya Hussein from the holy shrine of Abi Abdullah al-Hussein alayhi salatu wasalam is in your service from the holy shrine of Imam Hussein alayhi salatu wasalam, where you can see lucky peoples walking around and starting their day with the ziyara of Imam Hussein alayhi salatu wasalam. And that's exactly we are providing the service every month, 5 days of the last Islamic calendar, like every month last 5 days of each Islamic calendar. Yes, we have an next caller with us from Dubai. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Assalamu alaikum wa rahmatullahi. Ji alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. Ji aga jan. Aaj mein bas dua ki hai ke mere liye ke main apni walida ko leke aaun jal se jal maula ki bargah mein inshaallah. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Assalamu alaikum. ضرور ضرور جزاک اللہ. سلامکم اللہ برادر نیر فرام دبئی. الحمد للہ سلامکم اللہ. خدا آپ کی توفیقات میں اضافہ فرمائے، آپ کی دعاؤں کو مستجاب فرمائے، اور آپ کو انشاءاللہ العزیز بہت جلد جو ہے وہ اپنی والدہ کے ساتھ زیارت ابی عبداللہ الحسین علیہ السلام نصیب فرمائے انشاء اللہ. آئی واز سینگ دیٹ دیٹس ایگزیکٹلی از دی آئیڈیا، ایوری منتھ 5 last days آف ایچ اسلامک کیلنڈر، اسٹارٹنگ وتھ 25th وی ہیو
the series of programs which called Salam Ya Hussein. And we provide our services towards you Mumineen and Muminat, and of course an opportunity for all of us, where those living in the East, they can start their day with the ziyarah of Abi Abdullah Hussain alayhi salatu wasalam. Those living in the West, they can end their day with the ziyarah of Abi Abdullah Hussain alayhi salatu wasalam. And as you can see, from East, West, North, South, from everywhere, alhamdulillah, in Arabic, in Persian, in English, in Urdu, there is no boundaries, there is no limits, there is no difference. All the colors, all the ethnicity, all the cultures, all, you know, the races. Yes, we have an extra hour with us. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Assalamu alaikum. Alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. Ukhti al karima fi khidmatikum. Tafadjal. Assalamu alaikum ya Aba Abdullah. Assalamu alaikum ya Ibn Rasulullah. Assalamu alaikum ya Ibn Amir al-Mu'minin. Wa Ibn Sayyid al-Wasiyyin. السلام عليك يا ابن سيدة نساء العالمين. السلام عليك يا طار الله وابن طاره والنصر المنصور. السلام عليك وعلى الأرواح الذي حل في سمائك. عليك مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار. يا أبا عبد الله حسين اللهم اجعلني عندك وجيها بالحسين عليه السلام في الدنيا والآخرة. إلهي إن شاء الله إن شاء الله. اللهم صل وبارك على سيدي محمد كما صليت وباركت على آل إبراهيم إنك حميد مجيد يا رب العالمين. أحسنتم أختي الكريمة سلمكم الله. شكرا جزيلا لاتصالكم ان شاء الله من كندا. Yes, we have Mrs. Wakar from Canada. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم مولانا صاحب. جي جي. سلام بيتنا كريم مام سامبو. جي جي ضرور. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. احسنتم تقبل السلام پہنچا دیجئے گا مام کو اور ہمارے لیے دعا دیجئے گا کہ ہم اور ہماری پوری فیملی انشاءاللہ ضرور ضرور جزاک اللہ سلامکم اللہ خدا حافظ Sister Mrs. Waqar from Canada, Alhamdulillah. And of course, we are going to pray for you and your family that may Allah give you and your whole family tawfiq that you will come to visit Imam Hussain alayhi salatu wasalam yourself, inshallah, here in the holy city called Karbala and the holy land, inshallah, al-Aziz. And you will be, inshallah, in the holy shrine of Abi Abdullah al-Hussain alayhi salatu wasalam. Holding the shrine of Imam Hussain والسلام, and saying yourself Assalamu alayka ya Aba Abdullah and expressing your feelings and paying your condolences towards our master Abi Abdullah al-Hussain alayhi salatu wasalam. I pray to Allah subhanahu wa ta'ala to give to the whole world and every and each person who has that wish that they want to come and they want to visit the holy shrine of Imam Hussain alayhi salam. May Allah give them tawfiq inshallah. Not only once but again and again inshallah, an opportunity. So they will be able to come to visit our master Abi Abdullah Hussain alayhi salam. To see from their own eyes, from very close, a piece of paradise. Where you feel you are in a paradise. Where you feel the satisfaction of paradise. Where
though living in this world, but feel something different. I mean, having all that depression and all that problems, coming over here and not feeling anything. We have our next caller with us, Brother Kamar. Okay, the call was dropped, that's fine. Inshallah Al-Aziz, you can, I think it was the second time call from Brother Kamar from Pakistan, which has been dropped, but again you can try inshallah, and I'm sure that you will get closer. Trying to call itself is ibadah. Yes, here you go, our next caller. Assalamu alaikum wa rahmatullahi. That's okay. Another call has been dropped. That's fine. That's fine, you know. Inshallah Al-Aziz, as I said, that just trying to connect is also like worshipping Allah subhanahu wa ta'ala. It's also ibadah because you are trying your best to get connect qurbatan ilallah. That you want to connect and you want to say your salam to your master Abi Abdullah al-Hussein al-Salatu wasalam. من اینجا یک مرتبه دیگر هم خدمت بینندگان عزیز و محترم عرض کنم. Yes, we have a next caller with us, brother Jalal from Canada. السلام علیکم و رحمت الله. Sister from Canada. السلام علیکم و رحمت الله, sister. Yes. السلام علیکم. علیکم السلام و رحمت الله و برکاته. Can I get into the shrine, please? There's a camera inside that I can say salamu alaikum to Mawlai Sayyidi. Yes, why not? Control room, can you give the zari of Imam Hussain alayhi salatu wasalam? Yes, sister, yes, why not? Salamu alaikum, ya Mawlai, ya Aba Abdullah. Labbayka, ya Aba Abdullah. Labbayka, ya Hussain. Labbayka, ya Sayyidi, ya Mawlai. Salamu alaikum, ya Aba Abdullah. Salamu alaikum, ya Ibn Rasulullah. السلام عليك يا ابن أمير المؤمنين. السلام عليك يا ابن فاطمة الزهراء السيدة. السلام عليك يا ابن خديجة الكبرى. السلام عليك يا أبا عبد الله. سيدي يا مولاي يا ثأر الله في أرض الله. السلام على الحسين وعلى أولاد الحسين وعلى علي بن الحسين. السلام على أصحاب الحسين. السلام على أبا الفضل العباس. السلام على زينب الكبرى. السلام على المظلومة زينب. اللهم اجعلنا من أنصار الحسين في الدنيا والآخرة. الحسين. اللهم ارزقنا زيارة الحسين في الدنيا والآخرة. أحسنتم, جزاك الله, سلامكم الله. A sister from Canada. تقبل الله أعمالكم وزياراتكم وأجركم على الله إن شاء الله. Yes, we have again brother Kamar from Pakistan. السلام عليكم ورحمة الله وبركاته. I think there is a telecommunication problem. Yes, dear brothers and sisters, Alhamdulillah, I really like a sister who called from Canada and she requested. Each of you, of course, you know, whenever you want, you can also ask that if we can connect to the Zari. Of course, we will give you the Zari of Imam Hussain alayhi salatu wasalam, the holy shrine, where you can hear, say your salam to your master. Here you can see that so many lucky people visiting the holy shrine of Imam Hussain alayhi salatu wasalam, saying their salam to our master Abi Abdullah Hussain alayhi salatu wasalam, expressing their feelings, and of course, you know, standing over there. Yes, we have a next caller with us, Brother Ali from Pakistan. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. Ji, aga jaan, ji. Assalamu alaikum, aga saab. Ji, alaikum assalam, aga jaan. Bahut bahut shukriya aapki call ka. Bismillah. Aap apna salam pesh kijiye Imam Hussain ki bargah mein, aur agar koi aur hukm ho to hum aapki khidmat mein hazir hain. Bismillah ji. آغا صاحب میری یہ دعا کرنے امام حسین علیہ السلام کی زیارت میں ہے. انشاءاللہ ضرور آغا جان, ضرور انشاءاللہ دعا کیجیے گا کہ پروردگار ہماری دعاؤں کو قبول فرمائے. میری ساتھ الحمدللہ, انشاءاللہ خدا ان کی بھی توفیقات میں اضافہ فرمائے. انشاءاللہ ضرور ضرور, بسم اللہ. دعاؤں میں یاد رکھنا. انشاءاللہ ضرور آغا جان, ضرور, کیوں نہیں آغا جان. پروردگار آپ کی والدہ کی توفیقات میں
انشاءاللہ انشاءاللہ ضرور آغا جان ضرور. بسم اللہ. آپ خود بھی اپنا سلام اپنی طرف سے, اپنی والدہ کی طرف سے, اپنی پوری فیملی, اپنے مرحومین کی طرف سے اپنے مولا کی بارگاہ میں پیش کیجئے, اور جب بھی آپ سلام کریں تو نیت کیا کیجئے کہ میں یہ زیارت اپنے تمام کی طرف سے ہوں. یس فرام پارا چنار, السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ. یس از دس بردر ید اللہ؟ آغا ڈاکٹر ہمارا کلام پیش کیجیے. آغا جان ہم آپ کی خدمت میں, ہمیں اپنی دعا میں یاد کیجیے. ہم آپ کی خدمت میں آغا جان, سعادت ہے کھڑے ہیں آغا, خدا قبول فرمائے آغا جان. آغا جان آپ اس وقت پراچنار سے کال کر رہے ہیں یا پشاور سے؟ پراچنار سے کال کر رہا ہوں جی آغا. ماشاءاللہ, تو پراچنار میں ہمارا یہ کربلا ٹی وی جو ہے نا وہ دیکھا جا رہا ہے الحمدللہ. بالکل بھائی دیکھا جا رہا ہے, صاف کلیئر ہے رات, مولا کی زیارت ہو گئی اور رات کی زیارت ہو گئی الحمدللہ. خدا آپ لوگوں کی توفیقات میں اضافہ فرمائے. سعادت ہے آج ہمیں الحمدللہ آغا جان, بہت خوشی ہوئی ہے. تمام پراچنار کے مومنین کے لیے بھی ہمارا سلام ہے امام حسین کے حرم سے, اور ہماری ساری دعائیں انشاءاللہ. علیہ السلام, علیہ السلام, آپ کا سلام, ہمارے امام کا سلام. بے شک بے شک آغا جان. بسم اللہ بسم اللہ آغا جان, اپنا سلام مولا کی بارگاہ میں پیش کیجیے اپنے مومنین کی طرف سے, اور یقیناً آپ بھی دعا کیجیے, میں بھی دعا کرتا ہوں, تمام مومنین دعا گو ہیں. یہ ذریعے امام حسین علیہ الصلوۃ والسلام آپ کی آنکھوں کے سامنے اس وقت آغا جان, اور حرم امام حسین علیہ الصلوۃ والسلام سے ہماری خوش قسمتی ہے کہ ہم آپ مومنین کی خدمت میں حاضر ہیں. بسم اللہ آغا جان. السلام علیکم و رحمۃ اللہ. احسن احسن, جزاک اللہ سلامکم اللہ آغا جان, خدا آپ کی توفیقات میں اضافہ فرمائے, قبول فرمائے, اور انشاءاللہ اجر عظیم عطا فرمائے انشاءاللہ. بہت بہت شکریہ آغا جان, ڈیرا مہربانی آغا, ماشاء اللہ. نیکسٹ کالر برادر توفیق فرام دبئی, السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم و رحمۃ اللہ. ہیلو, السلام علیکم و رحمۃ اللہ. وعلیکم وعلیکم السلام. آغا آپ دعا کیجیے کہ ہمیں بھی اور ہمارے بچوں کے ساتھ ہمیں بھی مولا کی زیارت نصیب ہو. انشاءاللہ انشاءاللہ آغا جان, حتماً حتماً امام حسین اپنی بارگاہ میں آپ کو طلب کریں, اور آپ کو پروردگار جو ہے وہ زیارت امام حسین علیہ السلام نصیب فرمائے, آپ کو اور آپ کے بچوں کو انشاءاللہ. ہم نہیں بلکہ سارے مومنین آپ کے لیے اور سب کے لیے دعا کریں گے. بسم اللہ آغا جان, اس وقت یہ امام حسین علیہ السلام, اگر میں زری کی زیارت کر سکتا ہوں امام؟ جی جی آف کورس آف کورس, کنٹرول روم پلیز دی زری آف امام حسین علیہ السلام, ہولی شرائن, کنٹرول روم پلیز زری الامام حسین. یس یہ لے آواز. بہت شکریہ آقا آپ کا. بسم اللہ جی, بسم اللہ بسم اللہ جی. آقا جان اپنا سلام پیش کیجئے امام کی بارگاہ میں, یہ زری امام حسین آپ کی آنکھوں کے سامنے اس وقت انشاءاللہ. السلام علیکم یا محمد علیہ السلام. السلام علیکم وعلی الارواح اللتی حلت بالفناء. علیکم السلام. اللہ ابدا ما بقیت بقی اللیل والنہار ولا جاء اللہ خلحت من جزارتکم. السلام. مائی کاش آپ کی کال ڈراپ ہوگی آغا جان, انشاءاللہ آپ دوبارہ کال کر لیجیے گا. ویل آف کورس برادر توفیق, یور پریئرز از بینگ ایکسیپٹڈ. وی ہیو اے نیکسٹ اختی الکریمہ ماہا من لبنان. السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ, تفضل. السلام علیکم. کنٹرول روم سر, علیکم سلام اللہ. بقیت وبكم ليل ونهار. سلام على الحسين وعلى علي الحسين وفي من يرضي الحسين لا يسحق الحسين من بعد ما نام استجديك من استجديك الحسين. شكرا لكم. سلمكم الله, تقبل الله اعمالكم اختي الكريمه من لبنان. سلامکم اللہ ان شاء اللہ, اجرکم علی اللہ ان شاء اللہ, اسالکم دعا ایضا ان شاء اللہ. شکرا شکرا لاتصالکم, شکرا جزیلا ان شاء اللہ. بھلے بھلے بزر. السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ.
علیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. حاجی آغا کیا حال ہیں آپ کے؟ شکر الحمدللہ میں یہ اللہ فون کر رہا ہوں تیرے سنا سے میری بھی دعا کرے اور میرے بھائی عصیرت کی اس میں نہ پتہ ہے دعا کیجیے گا اللہ تعالیٰ رہا ان کی زندہ و سلامت رہو ہم اپنے آمن آمان میں رہو انشاءاللہ انشاءاللہ ضرور ضرور ہم سب مومنین سے گزارش کریں گے امام حسین علیہ السلام کہیں تو آپ بھی کی میری مانگ کیجیے بھائی جان. جی ضرور آغا جان بسم اللہ. اس وقت ذریعہ امام حسین آپ کے سامنے ہے اپنا سلام پیش کیجیے آغا جان. السلام علیکم یا ابا عبد اللہ حسین, السلام علیکم ورحمۃ رسول اللہ, السلام علیکم علی اولاد الحسین, السلام علیکم علی اصحاب الحسین, السلام علیکم علی اصحاب الحسین, السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جی آغا جان جی آغا سے میری ماں کی بھی صاف تھی کہ وہ حسین السلام کی. انشاءاللہ ضرور آغا جان ہم آپ کی خدمت میں حاضر ہیں, آپ کی طرف سے نائب الزیارہ ہیں انشاءاللہ کل مومنین و مومنات کی طرف سے. انشاءاللہ خدا آپ کو قریب سے بھی امام حسین کی زری کی زیارت کرنے کی توفیق نصیب فرمائے انشاءاللہ. یہ اس وقت ذریعہ انشاءاللہ ضرور آغا جان ضرور ضرور کیوں نہیں آغا جان انشاءاللہ العزیز. بہت بہت شکریہ آغا جان, ڈھیرا مہربانی آغا ڈھیرا مہربانی, جزاک اللہ سلامکم اللہ. یہ سسٹر خدا فرام آسٹریلیا آپ ریگولر کالر آلموسٹ. السلام علیکم و رحمۃ اللہ. خان عزیز خوب آپ ان شاء اللہ بفرمائی بفرمائی خدا قبول بفرمائی. بھلے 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 کنٹرول روم کے ذریعے امام حسین علیہ السلام بھلے بھلے چلائیں کنٹرول روم. السلام علیکم یا مولا یا ابا عبد اللہ حسین وعلى الأرواح التي حلت بثنائك عليكم مني جميعا سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار ولا زال الله وصل العادة مني بزيارتكم. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. اللهم بحق الحسين عليك ارزقنا زيارتهم بالدنيا وشفاعتهم بالآخرة. اللهم إني أؤمن بذلك وأعادي من أعدائهم إلى يوم القيامة. اللهم صل على محمد عليهم. السلام عليك يا مولاي يا أبا الفضل العباس يا مظلوم يا قمر بني هاشم. السلام عليك وعلى أختك السيدة زينب. السلام عليك يا مولاي عبد الفضل العباس. احسنتم احسنتم. اللهم صل على محمد وعلى محمد كل فرجه خدا قبول بفرمائے دو اجر عظیم عنایت بفرمائے. حتماً حتماً انشاءاللہ انشاءاللہ من نائب الزیارہ یہ ہم ہی شما هستم. خوار عزیز شما برا ما دعا بفرمائید دعا بفرمائید کہ انشاءاللہ خدا دعاهای مرا قبول بفرمائید انشاءاللہ. تو حتما شما را هم از نزدیک زیارت ابی عبداللہ الحسین و ابو الفضل العباس علیہ السلام نصیب بفرمائید. ممنون متشکر خوار عزیز خیلی ممنون تشکر الحمدللہ. ان هم ذریعه ابو الفضل العباس علیہ السلام. This is the ذریعه of ابو الفضل العباس علیہ السلام. You are watching live right now in front of you on your TV sets. الحمدللہ رب العالمین جزاک اللہ وسلمکم اللہ. It's a blessing of Allah subhanahu wa ta'ala. It's an opportunity given to us by Allah subhanahu wa ta'ala that really we are able to connect you brothers and sisters. I mean see you know from Lebanon, Australia, Parachinar, Karachi, America, Canada, Dubai, from all over the world alhamdulillah, east, west, north, south, alhamdulillah rabbil alameen. We are just here as in a bridge between you and our master Imam Hussain alayhi salatu wasalam. Waves goes from here and waves comes from here. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Next follow from Pakistan. Assalamu alaikum. Wa alaikum assalam. Ji sister, assalamu alaikum. Kya haal hai aapke? Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Ji ji ji. Bismillah bismillah. وعلى الأولاد التي حلت بثنائك عليكم مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار ولجعل الله آخر أحد مني من زيارتكم. السلام على الحسين وعلى أولاد الحسين وعلى أولاد الحسين
وعليها أشعار الجسم. يا مسلم انت مع مؤمنين مؤمنات وابنه هزيها مع الملكي الهي مؤمن مؤمنات ابن سيطان علي مدين سيطان علي مدين سيطان علي ان شاء الله الهي عمين الهي عمين الهي عمين الهي عمين ان شاء الله ان شاء الله خدا آپ کی توفیق ضرور ضرور ان شاء اللہ خدا آپ کی توفیقات میں اضافہ فرمائے آپ کی اور ہم سب کی دعاؤں کو مستجاب فرمائے ان شاء اللہ العزیز آمین یا الہ العالمین بہت بہت شکریہ الہی آمین ان شاء اللہ جزاک اللہ اس وقت آپ ذریعے امام حسین علیہ السلام کو وہ جو سامنے آپ کے ہیں آف کورس فرام دی رائٹ سائڈ اینڈ دی لیفٹ سائڈ where one side is Ali al-Akbar alayhi salatu wasalam and the other side is Ali al-Asghar alayhi salatu wasalam and then Zariya of Imam Hussain alayhi salatu wasalam where it calls Bab al-Qibla and Ra's al-Hussain alayhi salatu wasalam you know the which is facing towards the Qibla and where the head of Imam Hussain alayhi salatu wasalam and where the feet of Imam Hussain alayhi salatu wasalam Alhamdulillah Rabbil Alameen We have to pay thanks towards Allah subhanahu wa ta'ala that God has given this opportunity to us inshallah. Dear brothers and sisters, every month inshallah, each Islamic calendar, 25th towards the end of that month, five programs for half an hour every day from the holy shrine of Imam Hussain alayhi salatu wasalam and your service, which calls Salam Ya Hussain. We have our last caller today. Brother Mustafa from America. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Hi, wa alaikum assalam. Brother Mustafa, please say your salam. You are the last call. Wa alaikum assalam. Assalam to my mom. Assalamu alaikum wa rahmatullah. السلام علیکم رسول اللہ السلام علیکم نفات احسنتم جزاک اللہ سلامکم اللہ سلامکم اللہ may Allah accept your prayers and زیارت okay inshallah العزیز dear brothers and sisters we don't have much time left only one minute inshallah I'm going to pray surah الحمد recite surah الحمد and three times قل هو الله and five time mama yuji for all mu'minun and mu'minat and then the ziyara inshallah al-aziz please remember all mu'minun and mu'minat in your prayers inshallah and especially I request always that for Dr. Sayyid Izaz Haider Shah and his family and all mu'minun and mu'minat inshallah bismillah ar-rahman ar-rahim alhamdulillahi rabbil alameen ar-rahman ar-rahim maliki yawm al-deen iyaka na'budu wa iyaka nasta'in ihdina surat al-mustaqim صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم الشريف أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء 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 اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم الشريف Dear brothers and sisters, thank you very much for participating in today's program inshallah tomorrow we will be again in your service with another program salam ya hussain you can also send your feedback to us at salamyahussain@karbala-tv.net also you can send your marhumin's name and your people they are sick so we will inshallah pray for them here I will keep them in my mind inshallah thank you very much jazakallah سلامكم الله والسلام عليكم ورحمة الله وبركاته خدا حافظ الحمد لله الذي
جعلنا من المتمسكين من المتمسكين بولايتي علي بن أبي طالب والأئمة المعصومين عليهم السلام. بسم الله الرحمن الرحیم. ولایت ٹی وی کی مینجمنٹ اور کارکن. یہاں سے پیش کیے جانے والے پروگرامز میں کی جانے والی کالز، سپیکرز، مہمان اور دیکھنے والوں کے خیالات اور اشتہارات کے ذمہ وار نہیں ہیں. شکریہ. ان دا نیم آف اللہ دا موسٹ بلوڈ اینڈ مرسیفل، دا مینجمنٹ اینڈ اسٹاف آف ولایت ٹی وی آر ناٹ ریسپانسبل فار دا ویوز اینڈ اوپینینس آف دا اسپیکرز، گیسٹ، ایڈورٹائزرز اینڈ کالرز ٹو آر لائیو پروگرامز. تھینک یو.